حبيب رب جو اتي ته آهي، طبيب سڀ جو اتي ته آهي، خطيب سڀ جو اتي ته آهي، ٽڪي ٿو جملا توري ڇڏيان مان، مڪي مديني مٿان ته سنڌ ڇا، دنيا سڄي کي گهوري ڇڏيان مان، مٺي ته سنڌ آ، سٺي ته سنڌ آ، قصو اندر جو اوري ڇڏيان مان، مڪي مديني مٿان ته سنڌ ڇا، دنيا سڄي کي گهوري ڇڏيان مان. ججا ته جلوا جدا به جنهن جا، لکين فدائي فدا به جنهن جا، قسم کنيان ڏس خدا به جنهن جا، قصو اندر جو اوري ڇڏيان مان، مڪي مديني مٿان ته سنڌ ڇا، دنيا سڄي کي گهوري ڇڏيان مان، الله ڏيکاري مڪو مدينو، اندر اجاري مڪو مدينو، ڏسان نهاري مڪو مدينو، ڏسون ڏسڻ لئه ڏوري ڇڏيان مان، مڪي مديني مٿان ته سنڌ ڇا، دنيا سڄي کي گهوري ڇڏيان مان، سولنگي يوسف صفا برابر، اتي آ سائين وفا برابر، مٽي اتي جي شفا برابر، ڀڃي اکين ۾ ڀوري ڇڏيان مان، مڪي مديني مٿان ته سنڌ ڇا، دنيا سڄي کي گهوري ڇڏيان. هڪڙي شاعر چيو، ڪو آ رحمان جي پاسي، ڪو آ ڀڳوان جي پاسي، منهنجو سجدو انهي کي آ، جيڪو انسان جي پاسي، پوء ان کي شاعر جواب ڏنو، چي اسين قرآن جي پاسي، رهون رحمان جي پاسي، ڪرڻ انسان کي سجدو، وڏي نقصان جي پاسي، خدا ۽ خلق جي لعنت، وسي شيطان تي هردم، شرارت شوق جيڪي آ، رهي شيطان جي پاسي، اسين قرآن جي پاسي، رهون رحمان جي پاسي. نه ڪريون ٿا غلا غيبت اسان ڪنهن جي به مذهب جي، اسان جي لئه اهو ئي آ عمل ايمان جي پاسي، اسين قرآن جي پاسي، رهون رحمان جي پاسي، ڪرڻ انسان کي سجدو وڏي نقصان جي پاسي. خدا جي خلق جي خدمت عبادت عين سمجهون ٿا اهو آ سولنگي يوسف سچي سبحان جي پاسي، اسين قرآن جي پاسي، رهون رحمان جي پاسي. سڄڻ جي چئن يارن جو مان نوڪر آهان غلام آهيان نبي جي ساري سنگت جو مان گولو ۽ غلام آهيان نبي جي ساري سنگت جو مان گولو ۽ غلام آهيان حسنين جي بابي جو ڪندو مان سلام آهيان سڄڻ جي چئن يارن جو مان نوڪر ۽ غلام آهيان نبي جي ساري سنگت جو مان گولو ۽ غلام آهيان حسنين جي نانا جو ڪندو مان سلام آهيان رقيه زينب ڪلثوم عزت واري اما فاطمه رقيه زينب ڪلثوم عزت واري اما فاطمه خديجه جي ڪيم سارا عزت واري امي عائشه ۽ مرسل جون سڀئي نياڻيون ڀلاريون سڀ عزت واريون آمنه جي لالي جو ڪندو مان سلام آهيان حسنين جي ناني جو ڪندو مان سلام آهيان. سڄڻ جي چئن يارن جو مان نوڪر ۽ غلام آهيان، نبي جي ساري سنگت جو مان گولو ۽ غلام آهيان، حسنين جي ناني جو ڪندو مان سلام آهيان. محمد جو مان پروانو، مان تنهنجي در جو ديوانو، سندس شان ۾ ڪيم سارا، قبول ٿئي هي نذرانو، محبوب مدنيء جو ڪندو مان سلام آهيان. رقيه زينب ڪلثوم، عزت واري اما فاطمه، خديجه جي ڪيائون سارا، عزت واري امي عائشه ۽ مرسل جون سڀئي نياڻيون، ڀلاريون سڀ عزت واريون، آمنه جي لاڏلي جو ڪندو مان سلام آهيان، نبي جي چئن يارن جو مان نوڪر ۽ غلام آهيان، نبي جي چئن يارن جو مان نوڪر ۽ غلام آهيان. مڃون ٿا ته منزل تي پڳا ناهيون، پر هلون پيا اڃا ٿڪا ناهيون، فرق صرف ايترو آهي اسان منجهه ۽ سج منجهه، هو هر روز لهي ويندو اهي، پر اسين اڃا لٿا ناهيون.